قرطو محدرا مريت حرشات صعرن تقداسنتن حارستاي تدميرو فريامنتن تحسن مريت بمهبتام نمعبالة زدفر رقحيهم منستر مريت ماين أكبابنا تأتاتي وزلو أكباب محدرا مريت دما نزي أبو مزة تويهم نسبتاب هابتون فرزقن شويت قبر برهانن قرمسكال قرقهر تأتاتي زلو أكباب محدرا مريت حرشا بزيادة صعرن تقداسنتن فريامنتن تحسن مريت نمهبتام زعلم مخانو منستر مريت ماين أكبابن أتو تسفاي قبر سلاسة قليسو أتي قدم حجيك سرحلو الصنحة بملسا مريت زفلت أكباب محدرا مريت زيقاتات نتزحزوا مريت بنايوانت سمعي تدريخهم بزلع على درجة نخمع بالوزة تبابع كوينو كم زيت صنح الزبرها منستر تسفاي زيقاتات نستوهبوتهم مريت كم واننتهم تخناقينو من تحسطا أهبتي من أب أكبابي وتولوت بمقبار حرشة وفريامنت نبنفع عرتاتهم كحيلو كم سكبا أجنزيبو. أب حرشة زمان وابرو أمه أبقت أرز نبر مثل لي مريت حرشة اللو تبعيلو. ببجزء أب كندم اللو أداو زخون كأيبل تعواجنا حدا نتزحل تعوض تمرت كسب زلوا عقدكم. إذا أنت أتجبره كنا خنا تزدل من قد خزا قدرتها كزاليا أدس لتفتران ببيدا ببوانو عداو من اللوات كن أنا سلاسة ريحس ودائما كوزدو زبلا تحساس با لا يدخام تحساس با ولا خالو أنت تتعمل لهم تخالق سيزيات صبيقو يخبنون الكام حساب يرسع لهم هنا تقول له خا معري حلنا حلافنا تنسل زي بولو سازيك قال المنفسنا يتقوى أواجنا زوجو ناتختلكات تقوارو خسرح كدلينا يو منستر تسفاس إبو أبز حلفو أوانات نمحدرا مريت يخون أكبابي بألوتاز صلو زي قبلات ترئيتات من بارو بمتكاس من محدارات نزن مكتا أب نقحات استمركوسة سعرتاتن كدنفعا أوانا وقود داي مخانو أسمير اللو أب منستر مريت ماين أكبابن قزياو حلافي كفل مريت أتو تسقاي تأمرات بوغنو نيرينا أبزهاب حبريتا ورصصون أفراينت زدن فعن أقباب محدران كنكن المريت أمرقات وحسنة مقبي عزوز تراسل زلوه زيقاتات أبزز زلوه من قحات دمبراخ بأد معنت كنت فلو صويعو كابسوسا سكع 7 نهزبنا بحرشان نابر اندحر كم زخوينو مريت حجي مأكلاي مالتي عبا عندي مالتي مهناتو بحرشاي زنابر حرشاها أم مريتي زقبر مريتي زحرس كم زي سلازخونه حادي كلاي نحنا زلنا يا درجة معبالة نحنا زلنا يا درجة معبالة أبزي زي نزي كم زي أمثل بحريا وهبتي نزي مريت نبلو وين ما تروح نبلو كل بزتعم نقول زيجا بزجلجل نمعبالة زدفق سب مريت تحسايا زي كونلو هاو كفتر سلازلوو مريت ناي منغستو خوينو حجي مريت ناي منغستو خوينو انتاي مالتنا هنا فلليات بمريت كاي مصه كل سب معرفتو قملو منتي منغستي نسبات ننفسو كمان منغستي ناي تطقامنت مسل يهب يونن ايكونن منغستي تهونو تايداي ناي تطقامنت مسل يهب حجي منغستي ناي تطقامنت مسل نهابه نتي لمعات ناي تهاجر بزدفق منقدي من محدر حقتاتن أقاباباتن ناوصخا نتن عدتاتكم زقبرون عدتاتكم زحيلان بقب بتمنغستو زوصو ممرحتات كم زغدان كا يقبر قدم حجي زنبره أقباب محدرنا يحرشا مريت أب شوعت عمد كاب حد حرستاي ناب كلا حرستاي كاير زقدد من بارو زحبرات تصقاي ازقن حرستوت فريامنت مريتهم نمعقاب نزل سلاسل وصعري بألوتا كم تصلو سلستأمنلو قوامي نحرشا مريت كم زحزن كم زكنا خنون زقبر أقباب محدرا كم ستأتاتوه أبريهو حدثت حنت قاصع مريت تمرحو أبتياتاو سرعات زنبره مستمرحتو أبشوعات عمت ناتو أي كتكونني بمصنع تستراجع حجتايو نتنا مجمري حمشت عمت يسرحني دحر ابتن كلتا زمصا دحروت عمت
شلل كبل جمر مهنياتو رجصኛ يكونن ساديا ابت عጫ مستغبره ويساتو دغمو تخون ويايت بصحن تخون عدلي زيفلط كله انتاي لي انا غلبتي ገንዘበይ ገለይ ዘጥፍ ሓደ ካላይ ነሽውዓት ዓመት መኻኑ ጥራይ ዘይኮነ ኣብ ዝተፋላለየ ቦታ አይወስድ ብመጽናዕት ዝተረጋገጸ ሕጅታይ ሓደ ሓረስታይ ከምዚ ዝኣመሰለ ፋሕፋሕ ዝበለ መሬታት ክሓርስ እንድሕር ኮይኑ ሓደ ሲሶ ናይ ግዜኡ ኣብ ምንቅስቃስ ይጠፍእ ትርእሰማሉ ኸኣ እንድሕር ኣብ 7 ቦታ ሓርሳሉ ኮይኑ ታዘላቶ ርእሰማል ኣብ 7 ከመቕላይ ሕጂ ነቲ ዝድለ ውጽኢት ኣይህበካኒ ስለዚህ ኣብ ክንዲ ከምዝ እናበለ መሬት እናተጨራረመ እናነኣሰ ዝኸይድ ኣብ ሓንቲ ቦታ ይወስድ ሓደ ሰብ ዘለዎ ርእሰማል ዘለዎ ግዜ ዘለዎ ዓቕሚ ዘለዎ ሓንጎል ኣብታ መሬት ዲኣኸፍስሳይ ከም ውጽኢት ናቱ ኸኣ ዝሓሸ ፍረኽ ረክብ መሬት ውስን ስፍሓት ዘለዎ በብዃኑ ከም ድሌትካን بزي قدبن اتتقملو ባህርያዊ ሃብቲ ከም ዘይኮነ ዝሓብር አቶ ጸጋይ ጽፉፉን ቅርጡን አጠቃቀማ ክህሉ ብዕቱብ ተታሒዙ ይስራሐሉ ከም ዘሎ አረዲዩ ናይ ዓመታት ትምህርቲ 2016-2017 ሃገራዊ መርመራ ሻምናይ ክፍሊ ጽባሕን ድሕሪ ጽባሕን ኣብ ውሽጢ ሃገርን ወጻእን ክወሃብ እዩ ንጸብጻብ ብርሃን ዓንደ መስቀል ሊድያ ተክለ ማርያም ናይ ዓመታት ትምህርቲ 2016-2017 ሃገራዊ መርመራ ሻምናይ ክፍሊ ካብ ጽባሕን ድሕሪ ጽባሕን ማለት 7-8 ሰነ ኣብ መላእ ሃገርን ኣብ ጅዳን ሪያድን ሰዑድ ዓረባ ብዝርከባ ኣህጉራውያን ኣብያተ ትምህርቲ ማሕበረኮማት ኤርትራውያንን ክወሃብ እዩ ኣብ ሚኒስትሪ ትምህርቲ ኣወሃሃዲ ኣሃዱ ሃገራዊ መርመራ ሻምናይ ክፍሊ ኣቶ ሃብታ ኣስፋሃን ኤሪና ብዛሃቦ ሓበሬታ ኣብ ናይ ሎማ ዓመት ፈተና ኣብ 359 መፈተኒ ነቁጣታት 48 ሚእታዊ ደቂ ኣንስትዮ ዝርከብኦም 48431 ተማሃሮ ከም ዝሳተፉ ገሊጾም ብጠቕላላ 48431 ተማሃሮ ድልዋት ኮይኖም ኣለውን ፈተና ካብዚኦም ብገምገም ተም 48 ሚእታዊ ደቂ ኣንስትዮ እዞም ዘገለጽ ኩልካ ብዝሒ ኣብያት ተማሃሮ ኣብ 359 ማዕከላት ምርመራ ዝሳተፉ ክኾኑ ከለዉ ካብዚኦም ተንክልተ ማዕከላት ምርመራ ኣብ ሳዑዲ ዓረብያ ዝርከባ ኣብ ጅዳ ሪያድን እየን ማለት እዩ ኣብ ጅዳ እቲ ብዝሒ ናይ ተማሃሮ 114 ክኾን ከሎ ኣብ ሪያድካ 149 ክኸውን ማለት እዩ ነዚ ሃገራዊ ምርመራ ንኸካይዱ ዝተመዘዘ ሓይሊ ሰብካ ኣስታት 3584 ሓይሊ ሰብካ ተዋፊሩሎ ናይ ሎማ ዓመት ብዝሒ ተፈተንቲ ምስ ናይ ዝሓለፈ ዓመት ክነጻጸር እንከሎ ድማ ብ19 ሚእታዊት ዕቤታ መዝጊብሎ ሎማ ዓመት ናህና ተመዝገቡ 49600 ነይሩ ሎማ ዓመት ተመዝገቡ ተመጀመርያ ኢንሮል ዝኾኑ ንፈተና ድልዋት ኮይኖም ዘለዉ ግን እዚኦም እዮም ዓመ ግን ክንደይ ነይሮም 40890 ነይሮም ሕጂ ኢቤታሪ ሎ ማለት እዩ ብገምገም ስነ 10% ኢቤታሪ እቲ መደብ ብጽፈት ንኽትግበር ኣቀዲሙ ንሓለፍቲ ማእከላት መርመራ ከምኡውን ንመምሃራንን ተማሃሮን ብዛዕባ ቅጥዕታት እቲ ፈተና እኹል ሓበሬታ ከም ተዋህበ ዝሓበረ ኣቶ ሃብተ እቲ ፈተና ኣብ ኩለን ንቁጣታት ኣብ ሓደ ሰዓት ክወሃብ ምዃኑ ኣፍሊጦም ሃገራዊ መርመራ ሻምናይ ክፍሊ ብዓይነታት ትምህርቲ ቁጽሪ ቋንቋ እንግሊዝ ማሕበራዊ ትምህርትን ስነ ፍልጠትን ክወሃብ እዩ ኩነታት ጥዕና ተማሃሮን መውሓስ ኣብ ዝግበር ምክትታል ወለድን ናበይትን ተረኦም ክዕዝዙ ኣብ ጨንፈር ሚኒስትሪ ጥዕና ዞባ ማእከል ሓኪም ዓይንን ኣካየድት ምክትታል ጥዕና ተማሃሮን ሲስተር ለተብርሃን ዓንዲ ሚካኤል ኣዘኻኺራ ዕላማቲ ኣብ 2004 ዝጀመረ መደብ ምክትታል ጥዕና ተማሃሮ ኣብ ምክትታል ትምህርቶም ዝዕንቅፎም ጥዕናዊ ፀገማት እንተሎ ኣለሊኻ ንምሕጋዞም ምዃኑ ዝሓበረት ሲስተር ለተብርሃን ነዚ ብምግንዛብ ወለዲ ኣብ ምንቅስቃሳት ደቆም ትኩራት ብምዃን ፀገማት ምዝዕዘብሎም ብህፁፅ ምስ መምህራኖም ብምርኻብ ሓገዝ ክሓትሎም ተላብያ ኣብ ዞባ ማእከል ኣብ ቅድመ ትምህርቲ መባእታን ማእከላይን ደረጃታት ንተማሃሮ መርመራታት ሕማማት ስኒ እዝኒ ዓይኒ ረኽሲ ቆርበትን ጎሮሮን ከም ዝካየድን መድሃኒት ከም ዝወሃብን ይፍለጥ ኣብ ሓጋዝ ዝነብሩ ሰብ ጸጋ ማእከል ስልጠና መንእሰያትን ስፖርታዊ ንጥፈታትን ንምምዕባል ኣበርክቶኦም ክሕይሉ ምዃኖም ብምግላጽ ኣብ ርእሲ ዘዋጽኦ 52,000 ናቕፋ ወርሓዊ ውጽኢት ክገብሩ ወሲኖም ንሳቶም ነዚ ዝወሰኑ ነዚ ንጥፈታቶም እትከታተል ኮሚቴ ዝመረጹን ብቑዕት መንእሰያት ንምፍራይ ዝዓለመ ሕማማት ኣብ ዝወደቦ ሰሚናር እዩ ኣብ ዝሓለፈ ወርሒ ሚያዝያ እውን 5 ሰብ ጸጋ ከተማ ሓጋዝ ንተመሳሳሊ ዕላማ 100,000 ናቕፋ ኣበርኪቶም ምንባሮም ይፍለጥ እዚ ከምዚ ኢሉ እንከሎ ቤት ትምህርቲ ሕርሻን ቴክኒክን ሓጋዝ ንቤት ንባብ ሕማማት ኣብቲ ዞባ ዝውዕል መጽሓፍቲ ብሓገዝ ኣበርኪታ